سنايا تتخن عيا حارسة همال أزادايا سلام فتواتن كورانن أمد العالم تركون إيشان اللي بيتساب كمي تخونوا كل سلام إكزاير مسكن بوغني سلاميين نسخاتكم ون ببزلهم و سلامكم يمسح اللي دق عبيت ومعري نيلو معنتي فيديو زخون كعني داركا كل خاصكم دس كلكم إذا تسفى قبر انكدي كتر زعاويكم بوهو تفلترو وبوهو مالتي كعني مزبات أو زيد عفوري أنا وهنا بلنا ويكعنا زبط داينا سلنا بايزوي وبطعم جغناية أبي فقار بعد منا أدري زلو كم كي يخون بي مالتي بقى ما يخلكم كان زي كاميرا انها قدا حقا خي مسلكم فيديو انها أرس كي مسلكم دارقا قماش زعكد أنا يوهي ليو كنيا ساتم سرح سلازوز منامن كوريو ميلا وهنا والكونيرا وزي مالتي جنز إنه قري كي مسلكم بتحمو قرر أسحيت هالو نقولنا مشت مالتي مسكابت مقتكم إيرمني حيا القرنا سحات هالو جاكيتي جيرا أمشي جيرا وهنا والكي وزي كمير يخمني وابسر سعود زنار كيت مسلت أنكارا جوزي خنا نويلك سعود سكرف عندي نيرا السرح عندي ليتنك أترن سرح نيرا دويلا نالكو بزاخ بدي النادق عبيت ووزي كعني أبوي معاري زفتون زخورن دارقاتي ما يهلكم بالطعم زفتون زخورن أبوي معاري يوزيني هو نيجزانا عند حقا مالتيو الناوزي أبوي تقابلني بقى تايديو كم زين إشتن وهي لس تولز دخبني مسلو مالتي جن كوم يكورن بتعمي حبوز حزن بايزوي بتعمي تنكارة ما تحدث سبني وعلت تنكارة خمزي كمزي أيولن ورو جنانس بتعمي تنكارة مالت كم زين إشتي وهي لس دخمز لك عزيك الجلي مسلم جن أنا خوريوم كحجزهم يدلو مساتم كعس كم زدخمن زلو كمزي كي قد عينتي حاسونا نشتي وهنتي بس هذا قبلك يلني ناوزي بيت قابلني كاو سكي وهناك سكي درفنو لنيرنا يافت ما تو نشتي اسمعكم يا وعاود يكون كاسمعكم يا عقد على مالتيون نا ياو دسل قوع نيرو طافو هيلنا دارغنا ودي تعدي مجمره طافيو هزبحال بايزوي طاف ليتنا ليتي ويكعنو كوي ويكعمشتي وهزبحال ምክንያቱም ቀትሪ አወራ ስለዝኾን ይመስለኒ ናውዚ ያው ጣፉ ናበልና ዳርጋ ወዲና ኢና ጥረት ቃሬና ላብዚኣ ጥረና ጣፍና ወዲና ደሞ ጥሪ መጸሎ ናብ መርዓና ኢና ማለት እዩ እንደቃ ቤት ወይ ማሐረይ እንግዲህ ጥርና መጸዩ መርዓ ገዝሚ ዘጋጁ ተኸታተልቲ ማለት እዩ ያው እዚ ኮምናሊ ቀልድ ነይሮም ንዓኽ እዚ ንመርዓ ንዓኺና ወሆኑ ለዘለና ገለ ናሊ ቀልድ ለይ ነይሮም ሓደ እውን ህኦሳ ኣይሓፍቴና እና ክብራት ሕዋተይ ብቻሲ ብጣዕሚ ደስ ዝብል ናይ ገጠር ትዝታ እዩና حز أسأل زرعيكم مالتي نيوبي وهنا بلا مزمور يزبهر ياونا زمور يزبهر مزمور يزبهر عودي كسمعكم مالتي أنا ياودك عبيت وي معري بزح دمصي عجعتاس لازم يخرب شكم يزخون ياو كالي معلته صبق قارصلكم ياو زي كعنيي ገዛውትና አሪጽ እዮ ያው እዚ በግዕጥ የል ከፍት ንሓለኹ ሓላዊት ከፍት ገይሮም ነዮ እዚ ኣፍቲ ወሆናልክ ነይሮ እዚ ከዓኒ ሓላዊት በግዕ ገይሮምኒ ኣሕዋተይ ቆልዑ ተለዋነይ መጨረሻ ሕሳስ ልደ ናብ ትምህርቲ ቤት ከይደን ወለደይ ከዓ ናብ ዝኾነ ቦታ ኸይዶም ኣብ ገዛ ቤነይ ቀረ ዓውዲ ሓላዊት ጤል ሓላዊት ከፍቲ በይዘይ እውነት ብጣዕሚ ደስ ዝብለካ ወይኒ በስመ ኣብ ኣብ ገጠር ንእሽተይ ስራሕ ይበዝሕ እዩ እምበር ማለቲ ስራሕ ሲ ናይ ጉልበት ስራሕ እዩ እምበር ብጣዕሚ ደስ ዝብለካ ቆልዓ ከለኹ ግን በጊዕ ከፍቲ ጤል ንሓለኹ እየ ዓብየ እግዚኣብሔር ይመስገን ሕዚ ግን ምንም የሐደሰንን በቃ ደድሕሪአን ይጎይ ምናምን ሰብ ኩሉ ገይሮም እናበለዋ ይትርስዑ ድያ ብሶ ጥንካሬኣ በዓል ስትጎይላ ምሳተን ገለ እዮም ዝብሉና
أنا رجع بيته ذكعني عودي نحله خيو بتي عودي حلو خافت تخيلني ملس بتي ناب قرويت تخيلني ملس قالك هاوخ تايريو بتعبزي أسيك يحسكم مالتيو دق تنكفتكوا دحانين واي بزو حقاقينن ولا مسناي سب كف انت تحاويسن ايقاقين عاي بتعم زقاقين نارة طيلنا بقع اندحرنا يقرويت هلين اي فالينن مالتيو نت ኣይፈልየን እዚኣተን ናይ መን እየን እናበልክ እየ ዝመልሰንና ያው እዚኣ ብጣዕሚ ገይሪላትኒ ነይራ ማለት እዩ እምበር ኣውህና ኣብ ናይ ገዛ ስራሕ ገጠር ብጣዕሚ ደስ ዝብል ኣብ ምሕላው ብቻ ንእሽተይ ከቢዳትኒ እና ያው ኣብ ምግቢ ምስራሕ ኣብ ምግቢ ምቕራብ ገለ እውን ቀሪፀ እየ ነይራ ብዙሕ ኣይርአን እምበር ካሊእ መዓልቲ ነቕርበልኩም ኢና ያው ቀረፃ የለን ኩሉ ባዕለይታ እየ እዚ እንኳንስ ንእሽተን ህፃን ቆልዓ ኣለያ ቀሪፃትኒ ግን ቆንጆ ጌራ ቀሪፃቶ እና ካሊእ መዓልቲ ብደንቢ በቃ ናይቲ ገጠር ዘሎ ባህሊ ኩላ ሙሉቅ ቀሪፅና ክነምፀልኩም ኢና ዝቐርፀና ሰብ ምስ ረኸብና ማለት እዩ ካብዚ ምሳይ ሰብ ሒዘ ከይደ ኣፀቢቕና ቀሪፅና ክንልእኸልኩም ኢና ክንትወስደልኩም ኢና ማለት እዩ እና ክብራት ኣሕዋተይ ያው ስደት ዘለኹም ደሞ ስደትኩም ይሕፅረልኩም ከምዚ ዝናፍቐክን ምስ ኣሕዋትክን ምስ ቤተሰብክን ምስ ወለድኽን ከምዚ ክቃ ምስ ቤተሰብ ኮይንክ ክትፃወታ እዎ ክትብላ ድዩ ብቻ ነሲ ዋላ እቲ ኣብ ስደት ኮይነ ዋላ ቀውዒ ክመፅእ ከለስ ትውሆ ከለ እየ ዝናፍቆ ነይረና ደስ እናበለኒ በቃ ስቕ ኢለ እንዲያውም ዋላ ኢልከመኒ ሳባ ነብሬክ ገለ እንተኢሎምኒ ኣይሂበኩምን እየ ዝብሎም ነይረ ኣብዚኣ ንእሽተይ ደኺማትኒ ሂቦ እዮ እምበር ራእይ ኣብዚኣ ተቐቢል ንእሽተይ እዋ እንተኢለ ሃቢ ክደኽመኪ እዮም ዝብሉኒ ካብኡ ብላዕሊ ከምዘይ ሰራሕኩ ለይትን ቀትርን ከምዘይ ተደፋእኹ ሚስኪናት ዝፈልጥዎ ተኣምር የብሎምን ንሳቶም ኣብዚኣ ግን ንእሽቱ እንተደኺምና ይደኽመኪ እዩ እናበሉ እዮም እንትን ዝብሉኻ ብጣዕሚ እዮም ዝንከባኸቡኻ ናይ ዓድና ሰብ የዋህ እዩ በእውነት እና ያው ከምዚኣ ጌርና ውሂልና ወዲእና እኽልና ሓፋፊስና ኣነ እውን ንዓደይ ናብ ስራሐይ መፂአ ይብለኩም ክብራት ኣሕዋተይና ብጣዕሚ ደስ ዝብል ቀውዒ ኣሎ ኣብ ዓድና ማይ እውን ኣይወቕዓን ኣይበላሸወን ቆንጆ ቀውዒ ኣሎ ይብለኩም ክብራት ኣሕዋተይና ደስ ኢልክም ክኸውን ተስፋ ይገብር ሓሳብ ርእይቶኹም ከዓኒ ኣብ ኮሜንት ፀሓፉለይ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ ሰሰናዮ ደቂ ዓበይቲ ባይ ባይ ሰናየ እንተትኾን ንዓየ ሓሪሰ ህማል ኣዛዳየ ባህርየት